والو، ضرورتاں دا نظام بدلو۔ ضمیر گندرے دی سلطنت تے مسیت مندر امام بدلو۔ واہ واہ۔ چڑھاؤ سولی تے چندر سارے، مکاݨ مونجھاں متام بدلو۔ فجر دے تارے دے نال رل کے رذیل نفرت دی شام بدلو۔ واہ واہ۔ میݙا ہے دعویٰ جے من گھدو ہے، نہ چیک راہسی، نہ سانگ راہسی، نہ زہر بݨسی منافقت دا، نہ نانگ راہسی، نہ ݙانگ راہسی۔ زندہ باد۔ ساݙی وطن وسیب دھرتی دا جرات مند، غیرت مند اور وسیب دا مٹھا، ٻہوں پیاری شخصیت، قدآور شخصیت، میرے پیارے بھائی، جے سارے سرائیکی صوبے دی ہک بنیاد رکھ ݙتی ہے، سئیں مہر شاہ احمد خان سیال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ ساݙے اڄ دے اس خوبصورت تقریب دے میزبان میرے پیارے بھائی ظہور دھریجہ صاحب، ملک اللہ نواز وینس صاحب، میاں نور الحق جنیر صاحب، ملک وسیم لابا صاحب، مگسی صاحب، ملک اے ڈی ران صاحب، پروفیسر صاحبان، وکلا صاحبان، چنڑ صاحب اور مہر عابد سیال صاحب، جاوید مظہر صاحب، مہر کاشف صاحب، میرا بھیݨیں، تمام سرائیکی پارٹی دے کارکن، عہدیداران، جیالے، جام اے ڈی گانگا صاحب، السلام علیکم۔ میں، میرا پیارا بھائی سردار مختیار انجم بھٹہ صاحب، سردار محسن خان چانڈیہ صاحب، کوئی دوست رہ ڳیا ہووے تو میں معذرت کرینا۔ تو بھراوو دوستو، سب توں پہلے تو میں ظہور دھریجہ صاحب دا تہہ دل نال شکریہ ادا کرینا اور اپݨا پورا سرائیکی دانشور، وکلا، پروفیسر صاحبان اور سرائیکی لور، شعراء کرام، سرائیکی سنگر، تمام دوستاں نے جیڑھی محبت نال استقبال کیتے اور میری عزت ودھائی ہے، میرے حوصلے ودھائے، میں تہہ دل نال تہاݙا مشکور ہاں۔ بھراوو دوستو، بنیادی طور میں ہک پیپلز پارٹی دا کارکن ہاں، سٹوڈنٹ لائف توں پیپلز پارٹی دا کارکن ہاں۔ واہ واہ۔ لیکن پیپلز پارٹی دے نال نال میکوں بڑی عقیدت، اللہ تعالیٰ غریق رحمت کرے، بیرسٹر تاج محمد لنگاہ صاحب کوں۔ واہ واہ۔ میں انہاں کوں وی باقاعدہ ملݨ آنا، انہاں نال وی رابطے اچ ہم۔ اور اڄ وی جتنے سرائیکی دے دوست ہن، انہاں نال رابطہ ہوندے۔ ظہور دھریجہ صاحب نال کوئی پہلی دفعہ میں اتھاں نہیں آیا، اڳے وی آندا ہونا۔ بڑے عرصے دراز توں ساݙا تعلق ہے، دوستی ہے، خوشی غمی ݙکھ سکھ سانجھے ہیں۔ اکثر اساں محافل اکٹھے ہونے ہیں۔ میں اپݨا جیڑھا ہک میلہ، ایویں سمجھو سرائیکی میلہ ہی ہے، ساݙی ثقافت دا، کلچر، چیف مہمان انہاں کوں سݙینا ہونا، تکلیف ݙینا ہونا۔ بھراوو دوستو، سرائیکی صوبے دی آواز بلند کر کے میں کہیں دے آکھے تے آواز بلند نہیں کیتی، کہیں دی ݙسی ݙسائی ڳالھ نہیں، سکھی سکھائی نہیں۔ واہ واہ۔ میرا اپݨا ظرف تے میرے ضمیر دی ڳالھ۔ زندہ باد۔ کیونکہ میں ٻاہروں نہیں لتھا، اتوں نہیں آیا، ہی مٹی دی پیداوار ہاں تے ہی مٹی اچ میری خواہش ہے کہ ہی مٹی اچ میں دفن تھیواں۔ کیا بات ہے۔ تے جیڑھا اپݨی مادری زمین نال، زمین وی ہک ماں دا درجہ رکھدی ہے، او وفا نہیں کر سڳدا تاں او اپݨی ماں دا ہی وفادار نہیں ہو سڳدا۔ تاں میں اے اپݨے نظریے دے تحت، اپݨی سوچ دے تحت پارٹی دے معاملات، قدغن، پابندیاں، او ہور چیزاں ہن۔ اگر خدا نخواستہ کوئی میری کوئی وائلیشن ہی سمجھے تاں او میں ڄاݨاں تے میری قسمت ڄاݨے، لیکن میں اپݨے ضمیر کوں جیڑھا ہے نا، کہیں دا قیدی نہیں رکھدا۔ اور ایں ڳالھ دے میں تہاکوں یقین ݙیوینا، جیویں کافی دوست پہلے دی ایں خطے نال محبت، بھٹو صاحب دے انہاں ڳالھیں توں، آخری ڳالھیں توں یاد چا رکھو۔ ݙکھاں دی ماری دلڑی علیل ہے۔ نعرۂ بھٹو۔ اور بھٹو صاحب دی محبت پٹھاݨے خان کوں وزیر اعظم ہاؤس اچ سݙ کے سݨݨ دی۔ واہ، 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 واہ۔ ڳالھ کوں ݙیکھو چا۔ بھٹو صاحب دا ایں خطے نال پیار، اتھاؤں ملتان دا سپیکر بݨاوݨا صاحبزادہ فاروق، اتھاؤں گورنر بݨاوݨے، اتھاؤں وزیر اعلیٰ بݨاوݨے، مظفر گڑھ دے گورنر بݨاوݨے، اتھاؤں وزیر اعلیٰ بݨاوݨے۔ اور بی بی the زمانہ آیا تاں بی بی اتھاؤں صدر پاکستان بݨایا، اتھاؤں سپیکر قومی اسمبلی بݨایا، صدر آصف زرداری صاحب دا آیا تاں انہاں وزیر اعظم پاکستان ہی خطے دا ݙتا۔